کوئٹہ ءَ بلوچ یکجہتی کمیٹی 24 جون ءَ تیوگیں بلوچستان ءَ شٹ ڈاؤن ہڑتال کنگ ءِ جار جتگ۔ بی وائی سی ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں بیان ءِ ردا ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ صبغت اللہ شاہ جی ءِ ہلاپ فیصلہ ءِ سرا زہرشانی ءَ تیوگیں صوبہ ءَ ہڑتال کنگ بیت۔ اوستہ محمد ءَ سٹی پولیس تھانہ ءِ حد ءُ بند ءَ افسوسناک ویل پیش اتکگ۔ غریب آباد ءِ نزیک کورکار لارو ءِ نزیک ناشناسیں سلاہ بندیں مردماں بے راہبندیں تیرگواری کتگ ءُ دو مردم کشتگ۔ آنی تہا یک مردین ءُ یک زالبولے ہوار انت۔ مچھ فٹبال ایسوسی ایشن راہشون کوئٹہ پریس کلب ءَ اشتاپی پریس کانفرنس ءَ تران کتگ۔ گوشتگ، ورنا فٹبالر شیہک بلوچ ءَ انوگیں روچاں قومی ٹیم ءِ نمائندگی کنان ءَ شاندار لیب کتگ۔ ما آئی ءِ اعزاز ءَ تحصیل مچھ ءَ آل بلوچستان فٹبال ٹورنامنٹ برجم دارگ لوٹیں، بلے ما مالی جیڑہانی آماچ ایں۔ پنجگور ڈسٹرکٹ پولیس چیردستی ءَ ڈسٹرکٹ کونسل ہال ءَ کچہری برجم دارگ بیتگ۔ اے سروکی ایس پی پنجگور سردار ایاز خان ءَ کتگ۔ کچہری بلدیاتی نمائندہ، سیاسی سماجی شخصیات، تاجر ءُ شہر ءِ ایدگہ مردماں شرکت کتگ۔ ماہ محرم، سیون شریف ءَ شہدائے کربلا ءِ یاد ءَ مجالس ءُ ماتم ءِ رد برجاہ ایں۔ شہر ءِ جتائیں امام بارگاہ ءَ چہ ماتمی جلوس برآمد بیگ ءَ ایں۔ اود ءَ کہ عزاداران امام حسین مسلک ءَ چہ ساڑی بیان ءَ نوحہ خوانی ءُ سینہ زنی ءِ وسیلہ ءَ شہدائے کربلا ءَ خراج عقیدت پیش کنگ ءَ اَنت۔ اسلام آباد ءَ نائب مزن وزیر، وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ کہ ایران ءِ سرا جتگیں بندش زوت ہلاس کنگ نہ باں، پرچا کہ امریکہ ءُ ایران اسلام آباد معاہدہ ءَ پد مذاکرات ءِ دیمی مرحلہ ءَ داخل بیگ ءَ اَنت۔ اسلام آباد ءَ قومی اسمبلی دیوان اسپیکر سردار ایاز صادق ءِ چیردستی ءَ برجم دارگ بیتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ فائنانس بل 2026-2027 ایوان ءَ پیش کتگ۔ آئی ءَ پد آیوکیں مالی سال ءِ وفاقی بجٹ ءِ منظوری ءِ راہ ہموار بوتگ۔ وفاقی وزیر بحری امور جنید انور چوہدری، گورنر سندھ سید نہال ہاشمی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ زری آلودگی، کوسٹل ءِ رکھینگ ءِ واستہ کمک ءَ گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ ایرانی صدر مسعود پزشکیان پاکستان ءَ یک روچے تر ءُ تاب ءِ واستہ تہران ءَ چہ روانگ بیتگ۔ تر ءُ تاب ءِ مول ءُ مراد امریکہ ایران ثالثی ءِ واستہ پاکستان ءِ کوششاں ساڑگ۔ او جی ڈی سی ایل ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ نمدی دیم داتگ۔ سندھ ءِ تہا ضلع خیرپور ءَ واقع سہتو ون چات ءَ چہ قدرتی گیس ءِ پیداوار بندات بیگ ءِ جار جتگ۔ کمپنی ءِ ردا سہتو ون چات ءَ چہ یومیہ 60 لکھ مکعب فٹ قدرتی گیس حاصل بیت۔ بلوچستان ءِ ضلع پنجگور ءَ سیکیورٹی فورسز ءِ کاروائی ءَ ناشرکار ءِ مزنیں سازش بے سوب جوڑ کنگ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا سیکیورٹی فورسز ءَ پنجگور ءِ دمگ ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کنان ءَ مزنیں کچ ءَ سلاہ ءُ مواصلاتی مواد برآمد کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل کراچی، جاپان قائم مقام قونصل جنرل تاکاہیرو تامورا ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ جاپان ءِ سیادی، خطہ ءِ سیاسی، معاشی جاورحال، وانگ ءُ زانگ، ٹیکنالوجی ءِ پڑ ءَ کمک ءِ سرا گپ بیتگ۔ کان مہترزئی ءَ افسوسناک ٹریفک ویل ءِ نیام ءَ اے ٹی ایف اسکواڈ ءِ گاڑی ءُ کرین ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا یک اہلکار شہید، ہپت ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا مولانا عبدالواسع ءِ ہمراہ روکیں پولیس اسکواڈ گاڑی کان مہترزئی ءِ نزیک ویل ءِ آماچ بیتگ۔ حکومت بلوچستان ءَ عاشورہ محرم الحرام ءِ موہ ءَ تیوگیں صوبہ ءَ عام تعطیل ءِ جار جتگ۔ جارانک ءِ ردا 9، 10 محرم الحرام ءِ موہ ءَ درستیں سرکاری دفاتر، صوبائی ادارہ بند باں۔ کوئٹہ ءَ 7 محرم الحرام ءِ موہ ءَ سیکیورٹی انتظام ءِ درگت ءَ تیوگیں شہر ءَ موبائل فون سروس معطل کنگ بیتگاں۔ محکمہ داخلہ ءِ بنشون ءِ ردا موبائل سروس بیگاہ داں بند باں۔ جلوس ءِ نیام ءَ امن ءُ امان ءِ جاورحال یقینی جوڑ کنگ بہ بیت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ ایکس ءَ شنگ کتگیں بیان ءَ شہید شبیر بلوچ ءِ کوش کیس ءَ آمیدگس ءِ فیصلہ قانون ءِ بالادستی، انصاف ءِ فتح قرار داتگ۔ گوشتگ، 2 سال قانونی جہد ءَ پد انصاف فراہمی ءَ ثابت بوتگ۔ قانون دست ءَ زوروک ءُ تشدد ءَ فروغ دیوکانی واستہ ہچ وڑیں رعایت نیست۔ جیکب آباد ءَ محرم الحرام ءِ سیکیورٹی انتظام ءِ تہا شہر ءُ ایدگہ دمگاں موبائل فون سروس معطل کنگ بیتگ۔ موبائل سروس صبح 7 بجہ بگر شپ ءِ 10 بج داں بند بنت۔ امن ءُ امان جاورحال برقرار ایر کنگ ءِ واستہ ایس ایس پی کیپٹن ریٹائر فیضان علی ءِ سروکی ءَ پولیس ءُ رینجرز ءَ فلیگ مارچ کتگ۔ کوئٹہ ءَ قبائلی رہشون حاجی ابوبکر، وزیر خان، جمعہ خان کلجی، ایدگہ رہشوناں پریس کانفرنس کنان ءَ گوشتگ، شیر عالم خان 26 مئی سال 2026 ءَ سلاہ بندیں مردماں آوار جتگ۔ آئی ءِ مقدمہ سٹی کوئٹہ ءَ درج کنگ بوتگ۔ تفتیش برجاہ ایں، بلے بازیں وہد گوزگ ءَ ابید مغوی ءِ درگت ءَ ہچ وڑیں ہال دیم ءَ نیاتکگ۔ سانگھڑ ءِ دمگ منگلی تھانہ ءِ سیمسراں ورکشاپ ءِ نزیک چک نمبر 53 چانڈیہ ملک برادری ءِ نیام ءَ عوامی راہ ءِ جیڑہ ءِ سرا کش ءُ چیل باز بوتگ۔ بالاچ چانڈیو ءَ زہرشانی کتگ ءُ بہتام جتگ۔ ملک برادری ءَ بلا وجہ راہ بند کتگ، کنٹگ جتگ، سرجم ءَ راہ بند کتگ۔ کراچی ءَ مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 29 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چوشکہ مطلع جزوی ابر آلود ءُ تیز گوات کشگ ءِ گمان۔